موبایلس پٹھ آز باہہ بج تام اکہ بج تام ڈریم 11 گیم گندن زار گندن ڈریم 11 گیم خبر پوز شرات آو مینش نفر اللہ تعالیٰ بہتر دانن دوبن سو گو بینک والن سٹیٹمنٹ ساڈن خاطر پنس بینک اکاؤنٹس دوبن شلش کن کچ لچھ روپیہ اسمت بینکس اندر یل سٹیٹمنٹ ساڈن گو ات پرچن کلرکسا منیجرسا ام دوبس یت چھ شیٹھ ساس کم ترہٹ ساس امس آو غش آو اتھی پتھر لائن منیجرن دوپ ہمن ملازمن اتا امس کیا کرو کسٹمر خود ذمہ کسٹمر خود ہے امس کیا کرو حضرت ام پرچ اور سوال حس دیت جواب امس چھ لچھا پانچ لچھا سات لچھا اسمت کت من اکاؤنٹس من ون ترہٹ ساس کن شیٹھ ساس یہ حس میں رات ون نفر واللہ عالم اللہ تعالی بہتر زان بس ون یہ میں وون امس دے کیا آو گاش دے شلچ پانچ لچھ کت گئی دپس کت اے ٹی ایم کارڈ دس نیچیس ات نیچیس معلوم کران سمت گندن ڈریم 11 گیم کیا اسمت گندن یہ اسمت مزور کرنے نبر ام کڑمت تت پائی پائی جمع روپیس پانچ لچھ یت اسمت امس پنہ جائیں خیال بہ کھون دکان یہ عیال پکنو سہ مکلو ڈریم 11 کم اے ٹی ایم دس موبائل دس اگر در شکران اس مبیا نہ ہو آج سری زار گندن آج ونہ بہ چرس چی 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 جوان ون ہوش ہوا سی ڈومت شراب چی چی شانگس تی چھن بچت شانگس تی چھن بچت نوگام تی چھن بچت وترس تی چھن بچت گام گلی کوچ ٹاؤن مست مدہوش شراب صدر مست مدہوش اس کتن شی مسلمان رود مت اس کتن شی ایماندار رود مت اس کتن شی ہاون تو باون لائق رود مت کن جائی چھا اہن حظ آسن پودار آسن ہم تگم آسو نہ پتھر پیمت آسو نہ دہس ودن تو راتس ودن اد کیا گچ واپس چھنا یون واپس چھنا یون پن شناخت برابر اب ڈاکٹر اب انجینئر اب آئی ایس آفیسر کے اے ایس آفیسر تیل قابل قبول یل آئی ایس آفیسر کے اے ایس آفیسر آئی پی ایس آفیسر بی ٹیک تو ایم ٹیک کرت مسجد من گڈنکس صفس آسک تیل قابل قبول در دربار حضرت اللہ